طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بۇ كۈنلەر شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ئېغىر كۈلپەتلىك بىر كۈنلەرنىڭ خاتىرىسى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە ئاللا يولىدا شېھىت بولغانلارنىڭ ئۆلمەيدىغانلىقى، ئۇلارنىڭ بىزلەرنىڭ ئارىمىزدا ياشايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇلارنى ياشىتىش، ئۇلارنىڭ ياشىغانلىقى بىز مۇسۇلمانلارنىڭ ئاشۇلارنى ئەسلىشىمىز، ئۇلار ئۈچۈن قۇرئان تىلاۋەت قىلىشىمىز، ئۇلار ئۈچۈن دۇئا قىلىشىمىز ۋە ئۇلارنى ئەسلەپ ئاشۇلارنىڭ ئىزىدە مېڭىشىمىز دېگەن گەپ. بۇندىن 17-18 يىل ئىلگىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدە بىر قىرغىنچىلىق يۈز بەرگەن خىتاي تاجاۋۇزچىلار تەرىپىدىن. ۋە بۇ قىرغىنچىلىقتىن كېيىن ھازىرغا قەدەر ۋەتىنىمىزدە شۇنىڭغا ئوخشىغان ۋە ھەتتا ئۇنىڭدىنمۇ كۆپ قىرغىنچىلىقلار يۈز بەردى. ئەمما ھەممىنى ئىنشائاللا خاتىرىلەپ، ئەسلەپ ئۆتىمىز. ئەمما بۇ غۇلجىدا يۈز بەرگەن بۇ قىرغىنچىلىقنى قەتئىي ئۇنتۇمايمىز. ئۇنىڭ ئۈچۈن ۋە غۇلجىدا شېھىت قىلىنغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن ۋە ئۇنىڭدىن كېيىن شېھىت بولغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن ۋە ئۇنىڭ ئالدىدا شەرقىي تۈركىستاننى خىتاي تاجاۋۇزچىلىرىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۆزىنى پىدا قىلغان شېھىتلىرىمىز ئۈچۈن ئاتاپ بۈگۈن قۇرئانى كەرىم تىلاۋەت قىلدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن شېھىتلىرىمىزنى ئۆزىنىڭ دەرگاھىدا شېھىت بولۇش سۈپىتى بىلەن قوبۇل قىلسۇن. ۋە بىزلەرنىمۇ ئاللا يولىدا شېھىت بولغان ئاشۇ شېھىتلەرنىڭ يولىدا مېڭىشىمىزغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلسۇن. ئەمدى نۆۋەتتە ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم بىزگە سۆز قىلىپ بەرمەكچى. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز بۈگۈن بۇنىڭدىن 18 يىل بۇرۇن غۇلجىدا قەتلىئام قىلىنغان قېرىنداشلارنىڭكى ھەققىدە دۇئا تەلەپ قىلىش، شۇ قېرىنداشلارنى يەنە بىر قېتىم خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن بۇرۇن توپلاندۇق. توپلىنىشتا بىز ئالدىنقى قېتىمقى سورۇنلاردا دەپ كەلگەندەك، بىز قانداق بىر ئىش، قانداق بىر خىزمەت، قانداق بىر پائالىيەتنى قىلماقچى بولساق، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئاساسەن قىلىۋاتىمىز. ئەمدى بەزى قېرىنداشلارنىڭكى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى چۈشىنىش سەۋىيەسى، ئىلمىي قابىلىيىتى ئوخشاش بولمىغاچقا، بەزى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن قىلىۋاتقان پائالىيەتلەرمۇ خاتا كېتىۋاتقاندەك، يا بىر ئەھمىيەتسىز بىر ئىش قىلىۋاتقاندەك ھېس قىلىنىپ قېلىشى مۇمكىن. ئەمما بىز ھەر ئويلىشىپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بىرىنچى ئۆلچەم بۇ. ئىككىنچىدىن، ئۈممەتنىڭ مەنپەئەتىگە قانچىلىك پايدىسى بار؟ ئۈممەتنىڭ مەنپەئەتىگە، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بۇنىڭ بىلەن ھېسابلىشىپ، مۇشۇ ئىككى تۈرلۈك پىرىنسىپ ئاستىدا نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى بۇ ئىشنىمۇ بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسلاندۇق. «ئۇزكۇرۇ مەھاسىنە مەۋتاكۇم» دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. «ئۇزكۇرۇ مەھاسىنە مەۋتاكۇم.» سىزنىڭ ئۆلۈپ كەتكەن قېرىنداشلىرىڭنىڭكى ياخشى ئىش ئىزلىرىنى خاتىرىلەڭلار دەيدۇ. ئۆلۈپ كەتكەن قېرىنداشلارنىڭ ياخشى ئىش ئىزلىرىنى خاتىرىلەڭلار دېگەن مۇشۇ پەيغەمبەرنىڭ تەلىماتىغا ئاساسەن بارىڭ توپلاندۇق. بۇنى باشقا پەيغەمبەرنىڭ يولىدا ماڭىۋاتقان قېرىنداشلار بولسا ئويلاپ باقسا بولىدۇ. ئەنە مۇشۇنىڭغا ئوخشايدىغان ھادىسىلەر ناھايىتى كۆپ تەكرارلىنىۋاتىدۇ. ئەمدى بىز ئەسلىدە مۇشۇنىڭدىن 10 نەچچە يىل بۇرۇن بولغان بىر ھادىسىنى خاتىرىلەش يا ئالدىنقى يىللاردا يا ئۇنىڭدىن مەسىلەن، 2009دىكى ھادىسە بولسۇن، ئۇنىڭدىن كېيىنكى بۈگۈنگە قەدەر ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدا ھەر خىل شەكىلدە بولاۋاتقان مۇشۇنداق ھادىسىلەر بار. بۇنىڭ نەچچە ھەسسە ئېغىر ھادىسىلەر. مۇشۇ خىلدىكى ھادىسىلەرنى خاتىرىلەش، مۇشۇ خىلدىكى ھادىسىلەردە دۇنيادىن كەتكەن قېرىنداشلار ھەققىدە ئاللادىن رەھمەت تىلەپ، دۇئا تەلەپ قىلىش، بۇلار ھەققىدە ئىزدىنىش، باش قاتۇرۇش. بۇلارنى خاتىرىلەش ئەمەس. ئەسلىدە بىز تولۇق رولىمىزنى جارى قىلدۇرالىغان بولساق، مۇشۇنداق ھادىسىگە دۇچ كەلگەن قېرىنداشلارنىڭكى ھېساب كىتابىنى قىلىشىمىز لازىم ئەسلىدە. ھېساب كىتاب قىلىش لازىم. ئەنە بىز بۇ خىلدىكى ھېساب كىتاب قىلىش ئەمەس، قېرىنداشلارنىڭكى بۇ قەدەر ئېچىنىشلىق سەرگۈزەشتلىرىنى خاتىرىلەش، مۇشۇنچە بالا ھادىسىگە دۇچ كەلدۇق. مەسىلەن، 90-يىل بارىندا باشلانغان بولدى. 97 غۇلجىدا، 2009 ئۈرۈمچىدە، ئۇنىڭدىن تارتىپ ھازىر خوتەن، ھەر قايسى يەردە كۈندە بۇ ھادىسە بولاۋاتىدۇ. بولاۋاتقان مۇشۇ ھادىسىلەرگە نېمە ئىش قىلىش لازىم؟ مۇشۇنداق ھادىسە بولاۋەرسە، ئۆتكەن ھادىسىنى خاتىرىلەپ ئۆتەمدىمىز؟ ياكى مۇشۇنداق ھادىسىلەر تەكرار يۈز بەرمەسلىك ئۈچۈن خىزمەت ئىشلەمدىمىز؟ مۇشۇ ھادىسىلەرنى سادىر قىلغان ئاللانىڭ دۈشمىنى، مۇسۇلمانلارنىڭ دۈشمەنلىرى بىلەن بىزمۇ ئىنسان بولغاندىكىن ھېساب كىتاب قىلىشامدىمىز؟ مانىڭ ئۈستىدە باش قاتۇرۇشىمىز لازىمدى. ئەمما مەلىسەپ بىز ما مەرھەلىگە ھالا كېلەلمەيۋاتىمىز. كېلەلمەسلىكتە بىر نەچچە تۈرلۈك سەۋەب بار. شۇ سەۋەبتىن ئۈچ تۈرلۈك سەۋەبكە مەركەزلەشتۈرۈش مۇمكىن. مۇشۇ نۇقتىغا كېلەلمەسلىكتىكى بىرىنچى سەۋەب، ھەر بىر ئەركەك دەپ تۇغۇلغان شەرقىي تۈركىستان خەلقىدىنكى ئەزەمەتلىرىنىڭ بىپەرۋالىق، بوشاڭلىق، قورقۇنچاقلىققا ئوخشاش مۇشۇنداق سۈپەتلەر سەۋەب بولۇپ قالدى. ھەممىمىزدە بار بۇ. ئۆزىمىزنىڭكى بىغەرەز، قورقۇنچاق، سۇس، غەپلەتلى، راھەتپەرەس، شەخسىي مەنپەئەتنى ئويلىمايدىغان مانداق بىر پاسسىپ ھالغا چۈشۈپ قالغانلىقىمىز. بۇ بىرىنچى ئىللەت، بۇ مېنىڭ ھېس قىلىشىمچە. چۈنكى مۇشۇنچە بالا ھادىسىدە ھەر كۈن، ھەر ھەپتە، ھەر ئايدا يۈز بېرىۋاتقان تۇرۇپ، بىز بۇنىڭ بىراز دۇنياغا تونۇلغان مەشھۇرلىرىنى ئانچە-مۇنچە خاتىرىلەپ، شۇنىڭغا دۇئا قىلىپلا ئۆتىمىز. ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا ئاساسەن ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك ھاياتىمىزنىڭ غېمىدە. بىر كىشىلىك ھاياتنىڭ غېمىدىن ئاچىققان ۋاقىتتا، مۇشۇ خىلدىكى ھادىسىنى خاتىرىلەيدىغان ماقامغا كېلىۋاتىمىز. ئىككىنچىدىن، خەلقىمىزنىڭ مۇتلەق كۆپ قىسمىسى، ۋەتەننىڭ ئىچىدىكىلەر بۇنىڭدىن مۇستەسنا، ئۇنىڭ مەلۇم بۇ سەۋىيەگە يەتكەنلىرىدە ئىمكانىيەت يوق، كۆپ قىسمىسى بۇنى بىلىپ يەتكۈدەك سەۋىيەگە ئىگە ئەمەس، ئۇنچىلىك دەۋەت، تەلىم، تەربىيە، تەشۋىقات يەتمەكلىك. كۆپ قىسىم خەلقىمىز مۇشۇ خىلدىكى ھەرىكەتنى سادىر قىلغانلار بىلەن بىر-بىرلەپ ھېسابلىشىش ئەمەس، مۇشۇ خىلدىكى ھادىسىلەرنى تەپسىلىي خاتىرىلەپ، بىزمۇ ئىنسان يا بىز، نېمە كۈنگە دۇچ كېلىۋاتىمىز، نېمە بولدى بىزگە، نېمە ئىش قىلىشىمىز لازىم دېگەن ما مەسىلە ھەققىدە ئويلايدىغانغىمۇ پۇرسەت تاپالماقلىق يا ئويلايدىغانغىمۇ كاللىنى ئىشلەتمەكلىك. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سانىنى قانچە مىليون دەپ ھېسابلىساق ھېسابلايلى، مۇتلەق كۆپ ساندىكى خەلقىمىزنىڭ ھالى بۇ. ئۈچىنچىدىن، ناھايىتى ئاز ساندىكى قېرىنداشلىرىمىز ئىمان، ئىسلامنى قىسمەن تونۇپ، ھەق يولدا ئۆزىنى پىدا قىلىۋاتقان مەلۇم بىر روھلىغا كېلىگلىكمۇ بىر ياخشى ئالقىشلايدىغان تەرەپ. لېكىن، مەلەسەپ، قېرىنداشلار، مۇشۇ خىلدىكى ھادىسىلەرگە كۆڭۈل بۆلىدىغان، بۇنىڭغا باش قاتۇرىدىغان، بۇ ھەقتە نېمە ئىش قىلىش لازىم دېگەن ئويغا كېلىدىغان مانداق بىر ئىنساپتىن خېلى جىق ئۇزاقتا قېلىپ قالغىلىق. ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن ھەق يولدا جاننى پىدا قىلىدىغان شوئارغا كېلىگلىك. ئەگەر دېيىلىۋاتقان شۇ شوئار راست بولسا، مەن راست دەپ ئىشىنىمەن. ئەمما مۇشۇ خىلدىكى ھادىسىلەرگە قارىتا نېمە ئىش قىلىش لازىم؟ رەسمەن ئاللانىڭ دىنىنى ئەلى قىلىش، بوزەك قىلىنىۋاتقان مۇسۇلمانلارنى قۇتقۇزۇشتا خىزمەت قىلماقچى بولسام، زاتى نېمە ئىش قىلدىم، نېمە ئىش قىلىشىم لازىمدى دېگەن مەسىلە ھەققىدە ئويلاپ، توغرا بىر قارارغا كېلەلمەيلىك. مانا بۇ ئۈچ تۈرلۈك ئاپەتنىڭ تۈپەيلىدىن ناھايىتى ئاز ساندىكى ئادەملەر جىق تىپىرلاپ تىرىشىپ بېقىغلىق. بۇ بىچارىنىڭ ئۈستىدە نەچچە تۈرلۈك سەۋەب بارمىدى؟ بىرى، بولۇپ ئىنسان بولغاندىكىن مانداق قاتمال مۇرەككەپ مۇھىتتا ياشىغان بولغاچقا، ئاشۇنىڭ تەسىرى يۇقۇپ قالدىمۇ؟ بۇنىڭ مەلۇم بىر غەپلەت، سۇسلۇق، بىپەرۋالىق بار. شۇنىڭ بىلەن بىر بولۇپ ئىنسان بولغاندىكىن ئۆزىنىڭ تۇرمۇشىنى ئورۇنلاشتۇرمىسا بولمايدۇ. تۇرمۇشنى ئورۇنلاشتۇرۇپ، ئانچە ئائىلە بالا-چاقىسىنىڭ خىزمىتىنى قىلىپ ئاشقان پۇرسەتتە مۇشۇ خىلدىكى مەسىلىلەر ھەققىدە باش قاتۇرغۇلۇق. ئەنە بۇ بىچارىلەر باشقا كېتىپ بېرىپ، مۇشۇ خىلدىكى ئەھۋالنى سادىر قىلغان كۈچ بىلەن ھېسابلىشىشقا ۋاقتى ئاشماقلىق. نېمىشقا؟ ئومۇمىيلىق غەپلەتتە خەۋەرسىز قېلىپ قالغاننى ھەرىكەتلەندۈرگۈزۈپ، ئۇيقۇسىدىن ئويغىتىپ، سەنمۇ ئىنسان، مۇشۇنچىۋالا خارلاۋاتسا ياتامسەن دەپ ئۇنى قوزغىمىسا تېخى بولمايدۇ. مەلۇم ھەقنى چۈشىنىپ، كاللىسى چۆگىلەپ قالغان قېرىنداشىنى، سەن ئىنسان بولغان، بۇ قىلىدىغان مەجبۇرىيىتىڭنى تونۇغىن دەپ، ئانى تونۇتمىسا تېخى بولمايدۇ. مۇشۇ خىلدىكى ئاۋارىگەرچىلىكتە قېلىپ قالغىلىق. ئەھۋال بۇ، قېرىنداشلار. ئەسلىدە بىز مۇشۇنچىۋالا قىيىنچىلىق. فىلىمدە كۆردۈڭلار. شۇ غۇلجىدا شۇ ھادىسە بولغان پەيتتە غۇلجىدا ئالدىغا ئۆتكەن ئىنسانلارنى توختىتىپ، تەكشۈرۈپ، قولىنى ئاسمانغا كۆتەرگىلى سېلىپ ئۆتكۈزۈۋاتىدۇ. 97 ئەھۋال بوپتۇ. ئاشۇنداق بىر ھادىسە، بىر نامايىش يۈز بەرگەندىن كېيىن، نامايىشتىن كېيىن غۇلجىدا بىر نەچچە ۋاق يۈرگۈزگەن سىياسىتى بوپتۇ. ئاڭقاغان يەردە ئۇنداق بىر ئىش يوقتى. بۈگۈنچۇ؟ خوتەندىن باشلىغانچە ئالتايغا قەدەر، قۇمۇلدىن باشلىغانچە ئاقسۇغا قەدەر ھەممە ئارىلىق، پۈتۈن خەلق ئاينى ياشايدىغان بولدى. بىر مەھەللىدىن بىر سومىسى بارالمايدىغان، قەدەمدە بىر يولنىڭ دوقمۇش دوقمۇش توساپ، تەكشۈرەپ، ھەر خىل ئەزىيەت، ھەر خىل خارلاش، ھەر خىل زۇلۇمنى قىلىۋاتقان مۇشۇ ھالغا كەلدى. ۋەتەننىڭ ئەھۋالى بۇ. مۇشۇنچىۋالا زۇلۇم. يەنە بىزنى ئومۇميۈزلۈك مۇشۇنداق بىر ۋەزىيەتنى ئۆزگەرتىش ئۈچۈن دەس تۇرۇپ قولىمىزدىن كەلگەن ھەرىكەتنى قىلىش ئەمەس. مۇشۇنچىۋالا زۇلۇمغا دۇچ كېلىۋاتىمىز. بىز ھەممىمىز ئۆزىمىز ئويلىغان، ئۆزىمىز ماڭغان يول بويىچە مەسىلە ھەل بولمايدىكەن، ئەمدى نېمە ئىش قىلىمىز دەيدىغان بىر ئارىغا كېلىپ، مۇشۇ ھەقتە ئىزدىنىۋاتقان بىر مۇھىتقا بىزنى ئەكېلەلمەيۋاتىدۇ تېخى. ھەر قانداق ئىش، قېرىنداشلارنىڭ كاللىسىدا ھەل بولماي قالغان بىر مەسىلە بار. ناھايىتى ئاز ساندا بەزى بىراز چۈشەنگەن قېرىنداشلار، بىراز چۈشەنگەن دەيمەن-دە. يەنى، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دېگەن نىيەتتە ئۆزىنىڭ جېنى، مېلىنى پىدا قىلالىسا، ئەڭ شەرەپلىك ئىش قىلغان بولىدىغانلىقىنى بىلگەن قېرىنداشلار. بۇلار باشقا ساھەدىكىلەردىن تازا مەمنۇن ئەمەس. ئۇ نامايىش قىلىپ، ئۇ بۇ ئىشنى قىلىشىپ، نېمە ئىش قىلدى، ئۇنى قىلماسلىق لازىم دەپ. ما بىز خاتىرىلەۋاتقان غۇلجىدىكى مۇشۇنداق قىلغان قېرىنداشلارنىڭ قىلغان پائالىيىتى نېمە ئىدى؟ نامايىشتى قېرىنداشلار. نامايىش ئۇ. قوراللىق جىھادىي ھەرىكەت ئەمەس، نامايىش. نېمىگە قارىتا قىلىنغان نامايىش؟ بىر ئورۇنغا توپلىنىشىپ دۇئا تەلەپ قىلغان ئاياللارنى تۇتۇپ كېتەيلىك. شۇ ئاياللارنى قويۇپ بېرىڭلار دەپ تەلەپ قىلىپ بارغان نامايىش. ئۇنىڭ داۋامى مانداق بىر باستۇرۇش، قىرغىنچىلىقنىڭ ئاخىرلىشىشلىق. بەزى قېرىنداشلارنىڭ ئېڭىدىن ئۇ نامايىش قىلىپ، دۈشمەنگە قارىتا قولغا چىققان نەرسىنى ئېتىپ يۈرۈش ئەخمەقلىق دېگۈدەك. بۇ نامايىشقا ئىككى تۈرلۈك كۈچ قاتتىق خاپا بولاقلىق. بىر خىتاي. مۇشۇ ئېنىڭغا قارشى نامايىش قىلىۋاتقان خىتاي، مەيلى بۇ نامايىش خىتاي ھۆكۈمرانلىق قىلىۋاتقان ئۇ زېمىننىڭ ئۆزىدە بولسۇن، مەيلى ئىچكى ئۆلكە، مەيلى بىزنىڭ ۋەتىنىمىز، مەيلى چەت ئەلدە بولسۇن، قانداق بىر يەردە نامايىش بولسا، خىتاينىڭ ناھايىتى قاتتىق ئاچچىقى كېلىگلىك. ئاشۇ ئەرۋايى مىڭگەن ئۇچۇقلۇق. ئىككىنچىدىن، بەزى قېرىنداشلار بار. بۇ قېرىنداش يامان ئاچچىقى كېلىگلىك ئەمدى. ھەيران قالىمەن-دە مەن. ئەسلى خىتاينىڭ ئاچچىقى كەلگەندىكىن مۇسۇلمان بولسا خوش بولۇشى لازىم. خىتاي، يەنى مەلۇم مىقداردا خېلى ھەقنى چۈشىنىپ، جېنىمىزنى پىدا قىلىمىز دېگەن ئىدىيەگە كەلگەن قېرىنداشىم نامايىشتىن خاپا بولۇپ قېلىدۇ. خىتايغا قارشى قىلىنغان نامايىشتىن. ئاللاھۇ ئەكبەر. ۋە بۇ نامايىش شەرىئەت خىلاپ بولسىمۇ خاپا بولۇپ قالسۇن، مەسىلەن. بۇ تامامەن ئىسلام دىنىنىڭ روھىغا ئۇيغۇن تۇرسا، بۇ بىر. ئىككىنچىدىن، دۈشمەنگە زەربە بېرىدىغان ئۇسلۇبلارنىڭ بىرى تۇرسا. ئۈچىنچىدىن، سېنىڭ خەلقىڭنى ئويغىتىۋاتقان بىر ھەرىكەت تۇرسا. مۇشۇنچىۋالا ئىش تۇرۇپ بۇنىڭدىن خاپا بولۇپ قالىدىغان ئىنسانلار بار يا. بېيجىڭدىكى كومپارتىيەنى يۈرگۈزۈۋاتقان ھۆكۈمران سىنىپ قاتتىق خاپا. يەنە چەت ئەلدىكى بەزى قېرىنداشلار خاپا ئەمدى. ئوخشاش بۇ ئىشقا. مۇشۇ خىلدىكى خىتايغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتكە پۈتۈشۈپ قېلىقلىق. قانداق كۈچ ئىتتىپاقلاشتى بۇ يەرگە كەپ قويدى مانا. ئەسلىدە بىر مۇئمىن مۇسۇلمان توغرا يولدا بولسا، ئۇنىڭ قىلغان ئىشى كاپىرنىڭكى تامامەن قارشى بولۇشى لازىم. قارشى بولماي ئەينەن ماس گەپ قىلىقلىق ئەمدى. ھەر قانداق ئىش قېرىنداشلار، ئەڭ ئەۋۋەل پىكىردىن باشلىنىدۇ ئۇ. بىز خەلقىمىزدە ئەڭ ئەۋۋەل دۈشمەن قايسى، دوست قايسى، دۈشمەنگە قارىتا قانداق مۇئامىلە قىلىشىمىز لازىم، بىز نېمە كۈندە كۆرۈۋاتىمىز، بىزگە مۇشۇ كۈندە كۆرسىتىۋاتقان كىم؟ ئەڭ ئەۋۋەل بۇ ھەقتە ئىزدىنىش، بۇنى بىلىش، ئەتراپقا بىلدۈرۈش، بۇ بىرىنچى قەدەم. ئىككىنچى قەدەمدە نامايىش بولسۇن، باشقا پائالىيەت بولسۇن، ئالدىدىكى گەپلىشىش بولسۇن. سەن نېمانچە زۇلۇم قىلىسەن بىزگە؟ دەپ مۇنداق گەپلىشىش، بۇ باسقان ئىككىنچى قەدەم. مۇشۇ ئارقىلىق كۈچ شەكىللەنگەندىن كېيىن ئۇنىڭغا قارشى رەسمىي ھەرىكەتكە ئۆتۈش ئەڭ ئاخىرى ھەل قىلىدىغان چارە بۇ. خىزمەت بۇ تەرتىپ بىلەن ئىشلىنىدىغان نەرسە. ئومۇميۈزلۈك خەلقنىڭ مۇشۇ ئىدىيەگە ئەكىرىش ئۈچۈن پائالىيەت ئېلىپ بېرسە، بۇنىڭغىمۇ خاپا. مۇشۇ خىل تۈردىكى نامايىش، باشقا پائالىيەت، ئۇنىڭدىن تېخى نارازى. باشقىلارنىڭغۇ بۇنىڭغا قارىتا تەييارلىق يوق، مەلۇم بىر تەييارلىق ئىگە بولغاندىكىن، ئەمىسە ما ئىككى كىشىنى ياراتمىغاندىكىن رەسمىي شۇ زەربە بېرىۋاتقان بىر ئىش بولۇش، ئۇ ئىش تېخى يوق. ھەتتا ئۇ ئىشنى قىلىدىغان خىيالمۇ يوق. ئەسلى ئىش بۇنداق بولمايدۇ، قېرىنداشلار. يا ئاللا قىلىدىغان ئىبادەتنى جايىدا قىلغۇزمايۋاتقان، ئىنساندەك ياشاتمايۋاتقان، ھېچقانداق نەرسىگە ئىگە قىلمايۋاتقان، بىزنىڭ ئەڭ قىممەت، ئەڭ غۇرۇرىمىزغا تېگىدىغان ئاچا-سىڭىللارنىڭ مەسىلىسى. مۇشۇنداق تاجاۋۇز قىلىۋاتقان مۇشۇ دۈشمەنگە قارىتا ھەر بىر شەخس ۋىجدانى قاينىشى لازىم. ئىشتە ماگۇي خەپگۇي، بىز مۇشۇنچە بوزەك قىلىپ كەتتى يا ماۋۇ. مانى قانداق قىلىشىمىز لازىم؟ مەن قانداق قىلىپ ھېسابلىشىشىم لازىم دەپ، ئەڭ ئەۋۋەل ئىدىيە تەييارلىق قىلىدىغان نەرسە ئۇ. بۇ ئاڭغا كېلىشىمىز لازىم. ئىككىنچى قېتىمدا ئانداق بەزى پائالىيەتلەر بولىدۇ ئۇنىڭغا قارىتا. ئانا شۇنىڭدىن تەرەققىي قىلىپ، ئاندىن كېيىن رەسمىي بەلمۇ-بەل تۇتۇشۇپ ھېسابلىشىدىغان ھالەت ئاڭ شەكىللىنىدىغان نەرسە ئۇ. قېرىنداشلار، بىز ما رېئاللىققا قاراپ ئىش قىلىش لازىم. خىيالىي كاللىمىزدا يادلىۋالغان بىر نەچچە ئۇنىڭ بۇنىڭ ئاڭلاپ، يا مەلۇم بىر غەرەزلىك ئىنسانلار، يا مەلۇم بىر شەيتانلار كاللىمىزغا كىرگۈزۈپ قويغان پىكىر بويىچە ئەمەس، ما ئاللانىڭ دىنى بويىچە مېڭىش لازىم. ئاللانىڭ دىنى بويىچە. بىز بۇنىڭدىن كېيىن مۇنداق تۇرساق، مۇشۇ خاتىرىلەيدىغان ھادىسىدىن ھازىر ئىلگىرى 10 يىلدا بىر قېتىم چىقىپتىكەن. يېقىندا ھەر يىلدا بىر نەچچە قېتىم چىققان، ئايدا، ھەپتىدە، كۈنىگە نەچچە يەردە بۇ ھادىسە بولۇۋاتىدۇ. كۈنىگە نەچچە يەردە بۇ ھادىسە. خاتىرىلەپ بولالمايمىزكى بۇنى. قانچە بىز خاتىرىلەيمىز؟ مۇشۇ تۈردە مۇشۇ خىلدىكى زۇلۇم، زوراۋانلىق، قىرغىنچىلىقنى بىز بۇنىڭدىن كېيىن خاتىرىلەپ ئولتۇرماي، قانداق قىلساق مۇشۇ زۇلۇمنىڭ ئالدىنى ئالالايمىز، مۇشۇنداق ھادىسە تامامەن توختىتالايمىز دەپ، ما ھەقتە ئىزدىشىمىز لازىم. ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى بۇنىڭدىن كېيىن ما تېمىدا ئىزدەنسەك بولىدۇ. مەن راست مۇئمىن، مۇسۇلمان، راست ئىنسان بولا بولسام، مېنىڭ ئۈستۈمگە چۈشكەن ۋەزىپە نېمە؟ نېمە ئىش قىلىشىم لازىم؟ مەن يالغۇز نېمە ئىش قىلالايمەن؟ 10 ئادەم بىلەن بىر يەرگە كەلسەمچۇ؟ 100 بىلەن بىرلىككە كەلسەم، 1000 ئادەم بىلەن بىر يەرگە كەلسەم، ئاندىن نېمە ئىش قىلالايمەن؟ دېگەن ما مەسىلە ھەققىدە ئىزدىنىش لازىم. ھەممىمىزنى ئاللا بۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭغا ئوخشايدىغان مۇسىبەتلەرنى خاتىرىلەپ، مۇسىبەتلەرگە يولۇققانلارنىڭ ھەققىدە دۇئا تىلەپ قىلىپ ئولتۇرۇۋاتقان ئەمەس. مۇشۇنچىۋالا زۇلۇم، خاپىلىقنى سادىر قىلىۋاتقانلار بىلەن ھېسابلىشىش، بۇلارنىڭ تامامەن يىلتىزىدىن قىرىپ تاشلاپ تۈگىتىش ئارقىلىق ئۆزىمىزنىڭمۇ، ئائىلە بالا-چاقىمىز، پۈتۈن خەلقىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش ئۈچۈن بارلىقىمىزنى پىدا قىلىپ خىزمەت قىلالايدىغان مۇئمىن، مۇۋەھھىدلەردىن بولۇشنى نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.